شو؟ فراشي butterfly برص فراشي هاي شو؟ نحلي bee bee هيدا شو؟ spider عنكبوت النونو زرقة فلستز dragonfly يعصوب dragonfly عصوب علي سيري ladybug عمي سيري Judy caterpillar mammal ant زندو grasshopper زندو عقربي scorpion عقربي برغش mosquito برغش خنفسي beetle 44 يا 44 centipede قص العزيز earwig مقص العزيز